حمدا صلاة طيبا طاهرا. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون. آمنت بالله صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا خاتم النبيين. हाज़रीन अज़ीम मोहतशम, मसनद सदारत ते जलवा अफरोज़, ज़ीनत महफ़िल, पीर तरीक़त, रहबर शरीयत, सैयदुना व मुर्शिदुना व हबीबुना व तबीबुना व मुक्तदाना हज़रत क़िबला पीर सैयद इकरामुल्लाह शाह बुखारी मद्द ज़िल्लुहुल करीम व क़ुद्दिस सिर्रुहुल अज़ीज़ ऐं हिन महफ़िल जा रूहे रवां सूफ़ी बासफ़ा हज़रत क़िबला पीर हाफ़िज़ मोहम्मद यासीन हनफ़ी सैफ़ी अतालल्लाहु हयातहु व फ़ुयूज़ातिही, मुअज़्ज़ज़ उलमाए किराम, सूफ़ियान इज़ाम, नात ख़्वानान किराम, हुफ़ाज़ किराम, कारियान किराम, ख़ुलफ़ाए इज़ाम, दूर दराज़ ऐं क़ुर्बो जवार खां आयल रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जा ग़ुलामो, अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। सामीन ज़ी मोहतरम मुकर्रम, आउं अॼु जी हिन कामयाबी खे हज़रत सैयदुना अमीरुल मोमिनीन, ख़लीफ़े रसूल, दामाद रसूल, ज़ौज बतूल, फ़ातिह ख़ैबर, इमामुल मुत्तकीन, इमामुल वासिलीन, इमामुल हुदा, इमामुत तुका वन्नुका हज़रत क़िबला पीर सैयदुना अलीउल मुर्तज़ा शेर ख़ुदा रज़ी अल्लाह तआला अन्हु जे नाले ते कयां थो। उहो अली जो जंहिंजे बारे में मुस्तफ़ा करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम जी ज़ात बाबरकात इरशाद फरमायो, फरमायो ॿुधो, अली मिन्नी व अना मिन्हु, फरमायो अली मूं मंझऊं आहे, मां अली मंझां आहियां। आसान लफ़्ज़नि में मां तव्हांखे सम्झायां जो मुस्तफ़ा करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम जी ज़ात बाबरकात इरशाद फरमायो, फरमायो अली मिन्नी व अना मिन्हु, फरमायो अली मुंहिंजो मां अलीअ जो। उहो अली जंहिंजे बारे में मुस्तफ़ा करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम जी ज़ात बाबरकात इरशाद फरमायो, मन अहब्बहु फ़क़द अहब्बनी व मन अहब्बनी फ़क़द अहब्बल्लाह। फरमायो ॿुधो, हिन नुक़्ते खे पंहिंजे ज़हन नशीन करे छॾिजो त जंहिं शख़्स मौला अली सां मोहब्बत कई, उन शख़्स मूं सां मोहब्बत कई, ऐं जंहिं मूं सां मोहब्बत कई, उन अल्लाह सां मोहब्बत कई। क़ाबिल तवज्जो नुक़्तो आहे। अॻी ॻाल्हि महबूब अलैहि सलातु वस्सलाम कमाल फरमाई, पाण फरमायो वमन अबगदहु फ़क़द अबगदनी वमन अबगदनी फ़क़द अबगदल्लाह। फरमायाऊं मोहब्बत जी त ॻाल्हि हिते रही न, पर रहियो अॻिलो स्टेप, रही अॻिली ॻाल्हि। फरमायो जंहिं शख़्स मौला अली सां बुग़्ज़ रखियो, नफ़रत रखी, अदावत रखी, कीनो रखियो, फरमायो उनखे ज़हन में इहा ॻाल्हि रखणु खपे त फ़क़द अबगदनी। फरमायो उन शख़्स सिर्फ़ अली सां बुग़्ज़ न रखियो, उन बल्कि मूं सां बुग़्ज़ रखियो। ऐं अॻिते महबूबन इरशाद फरमायो वमन अबगदनी फ़क़द अबगदल्लाह। ऐं जंहिं शख़्स मूं सां अदावत रखी, गोया कि उन अल्लाह सां बुग़्ज़ रखियो। उन अज़ीम हस्ती ते आउं अॼु जी कामयाबी उन्हनि जे नाले ते कयां थो, बल्कि आउं पंहिंजी हर कामयाबी, तमामु सआदतूं, तमामु इज़्ज़तूं हज़रत सैयदना अलीउल मुर्तज़ा जे क़दमनि तां क़ुर्बान कयां थो। छो जो इल्म जी ॻाल्हि हुजे ऐं बाबे मदीनतुल इल्म जो ज़िक्र न हुजे त इहा इल्म जे अंदरि ख़यानत आहे। उहा इन जे करे जो मूं सवाल कयो त यार मूंखे इल्म खपे, मूंखे इल्म जी ज़रूरत आहे। जवाब आयो, छा तो मुस्तफ़ा करीम जी हदीस न पढ़ी आहे जो महबूबन इरशाद फरमायो अना मदीनतुल इल्म व अलीयुन बाबुहा। फरमायो ॿुधो, जेकॾहिं इल्म तव्हांखे खपे त इल्म जो शहर आउं आहियां, मां मुस्तफ़ा आहियां, पर उन जो दरवाज़ो अली आहे। शहर में दाख़िल थियण खां पहिरियों उन्हनि जी हुदूदनि जो ख़्यालु कबो आहे। सुणा, इन जे करे महबूबन फरमायो जेकॾहिं शहर में दाख़िल थी सघी थो, चाहीं थो त पहिरियों दरवाज़े मां दाख़िल थियणो पवंदी। यानी जेकॾहिं इल्म चाहीं थो त मौला अली जे क़दमनि मां अच। मुंहिंजी इहा उल्फत हुई त मूंखे शुजाअत खपे, बहादुरी खपे, दलेरी खपे, त जवाब आयो त जेकॾहिं तोखे शुजाअत खपे, बहादुरी खपे, दलेरी खपे, उन असदुल्लाह खां वठि, उन शींहं खां वठि जेको मैदान कारज़ार में दुश्मननि जी सिफ़ुनि में बीही करे ऐं इहो नारो लॻाए थो त अनल्लज़ी सम्मतनी उम्मी हैदरा। فرمايائون جڏهن خيبر جو موقعو ٿيو نه، صحابه فرمائيندا مرحب آيو، وڏي ائين گهوڙ سوار ٿي ڪري ۽ اڳتي وڌيو، ان نعرو لڳايو ته مان مرحب آهيان، مون سان ڪير مقابلو ڪندو؟ ته صحابه فرمائيندا حضرت مولا علي اڳتي آيا ۽ پاڻ فرمايو تون مرحب آن ته ٻڌ، انا الذي سمتني امي حيدر، فرمايو جي تون مرحب آن نه ته منهنجي ماء منهنجو نالو حيدر رکيو آ، خيال سان اچجانء. ان علي جي نالي تي آئون پنهنجي قرباني کي ڪيان ٿو، پر جڏهن مان اهو سوچيم ته آئون حق تي هلڻ چاهيان ٿو ته مصطفيٰ جي حديث سامهون آئي، محبوبن فرمايو، علي مع الحق والحق مع العلي، فرمايو جتي حق اتي علي، جتي علي اتي حق، يعني حق جي دروازي ۾ اچڻ چاهين ٿو ته مولا علي جي قدمن ۾ اچ. وري منهنجي اها لطافت هئي ته مان قرآن کي سمجهڻ چاهيان ٿو، قرآن جو عالم ٿيڻ چاهيان ٿو، ڇو جو الله جي ذات بابرڪات ارشاد فرمايو، تبيانا لڪل شيء، هر چيز جو علم قرآن ۾ آ، ته محبوبن جو فرمان سامهون اچي ويو، محبوبن فرمايو، علي مع القرآن والقرآن مع العلي، فرمايائون جٿي علي اتي قرآن، جٿي قرآن اتي علي. ها مولا علي جي قدمن ۾ ضرور اچڻو پوندو جيڪڏهن علم جي ڇو جو حضرت مولا علي قابل توجه ڳالهه آ پاڻ خود فرمائيندا فرمائيندا ٻڌو قرآن عظيم الشان جو سڄو علم سورة الفاتحه ۾ بند آ سورة فاتحه جو علم بسم الله شريف جي اندر بند آ بسم الله جو سڄو علم بسم الله جي با ۾ بند آ اڳين ڳالهه ڏاڍي مزيدار واه لکان سلام ڪروڙهان سلام ڪروڙهان سلام مولا علي نو مولا علي کي ڪروڙهان سلام. پاڻ فرمايائون، انا نقطة الباء، پر اهو ٻڌي ڇڏيو ان باء جو نقطو، ان باء جو ٽٻڪو مان علي آهيان. اهو علي، اهو علي ۽ منهنجي دل ۾ اهو خيال آيو ته مان محبوبيت چاهيان ٿو، مون کان الله راضي ٿئي ته مصطفيٰ جو فرمان سامهون آيو، حضور ائين مٿي هٿ کنيا ۽ عرض ڪيو، اللهم وال من والاه وعاد من عاداه. يا الله! ان ماڻهو سان محبت ڪرين جيڪو علي سان محبت ڪري، ان ماڻهو کي رسوا ڪرين، ان سان بغض رکين جيڪو مولا علي جي قدمن ۾ نه اچي، اهو علي. ۽ مان چاهيم ته مان مصطفيٰ جي محبت چاهيان ٿو، مصطفيٰ جي الفت چاهيان ٿو ته مولا علي جو فرمان بخاري شريف جي اندر موجود، مولا علي جو اهو ڪم بخاري شريف جي اندر موجود، صلح حديبيه جي موقعي تي. جڏهن مڪمل طور تي معاهدو لکيو ويو، محمد رسول الله صلي الله عليه وسلم، ڪفار آيا، ڪافر سڀ آيا، انهن چيو جيڪڏهن اسان اوهان کي الله جو رسول مڃون ها ته اوهان اسان اوهان سان جنگ ئي نه وڙهڻ اچون ها، اسان ته توهان کي محمد بن عبدالله ٿا مڃون، لهٰذا محمد رسول الله مٽائي ڪري محمد بن عبدالله اهو لکو، پر مولا علي جي محبت رسول الله سان ڏسو، لکيو مولا علي هيو، هاء لکها سلام. ڪروڙها سلام مولا علي کي جو محبوبن فرمايو امه يا علي حضور فرمايو امه يا علي حڪم محبوبن جو آ فرمايائون اي علي ان کي منهنجي نالي کي مٽاء پر حضرت سيدنا مولا علي شير خدا اسد الله الغالب فاتح خيبر پاڻ جي غيرت ايماني ۾ ولولو پيدا ٿيو اهو جوش پيدا ٿيو ۽ اهو عرض ڪيائون، لا امحڪ ابدا، حضور منهنجي گردن ته ڪٽجي سگهي ٿي پر اوهان جو لکيل نانء علي ڪڏهن نٿو مٽائي سگهي. هي اهو علي آ، ان علي جي نالي تي پنهنجون سڄيون قربانيون، پنهنجون سڄيون ڪاميابيون، پنهنجون سڄيون سعادتون، پنهنجون سڄيون عزتون ان مولا علي جي مٿان قربان. ڇو جو معلوم ٿيو، معلوم ٿيو، علم جو سمنڊ به علي، شجاعت، بهادري، دليري جو پهاڙ به علي. ۽ الله رب العزت جي محبت جو هڪ ذريعو به علي ۽ حق جو علمبردار به علي ۽ قرآن جو سڀ کان وڏو عالم به علي، زاهد به علي، متقي به علي، حتيٰ ڪه حضرت مولا علي شير خدا متقي ايترا هيا جو پاڻ فرمائيندا ٻڌو شراب جو هڪڙو قطرو ڪري کوهه ۾. ۽ اهو کوهه جو پاڻي فصل کي ڏنو وڃي، اتان فصل اگي، وري مڪئي پيدا ٿئي، اها وري ٻڪري کي کارائي وڃي، ٻڪري اها مڪئي کائي، وري اها ٻڪري کير ڏئي. فرمايائون، علي اهو آهي جو علي ان ٻڪري جو کير پيئڻ لاء به تيار ناهي. اهو علي مولا علي شير خدا. الله رب العزت اهي شان عطا فرمايا حضرت مولا علي شير خدا کي. پوء انهن سان عداوت، انهن سان دشمني، انهن سان ڪينو، نه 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 نه، ڪڏهن به نٿو ٿي سگهي. انهن جي ڪري هٿ بلند ڪيو مڪمل طور تي سيدن جي موجودگي ۾ هيئن سلوٽ مارڻو آهي مولا علي کي، لکان سلام مولا علي، الله رب العزت وڏو شان اوهان کي عطا فرمايو آهي. هيئن هٿ مٿي بلند ڪري مولا علي جو نالو وٺو، نعره حيدري. نه نه ائين نه، حضرت سيدنا مولا علي. هاء! حتيٰ ڪه محبوبن ارشاد فرمايو، لا يحبه الا مؤمن ولا يبغضه الا منافق فرمايائين ٻڌو! علي سان اهو ئي محبت ڪري سگهي ٿو جيڪو مؤمن هوندو ۽ علي سان اهو ئي عداوت ۽ دشمني رکي سگهي ٿو جيڪو منافق هوندو بلڪه مان پنهنجي لفظن ۾ چوان، پنهنجي ترجماني ۾ چوان، علي مؤمن اهو آهي جيڪو علي کان پري نه ٿئي، منافق اهو آهي جيڪو علي جي ويجهو نه اچي سگهي، بلڪه اڃا مان پنهنجي لفظن ۾ چوان ته محبوبن ارشاد فرمايو، لا يحبه الا مؤمن ولا يبغضه الا منافق علي جو ذڪر ڪر، چهري تي جيڪڏهن مسڪان پيدا ٿئي، چهري تي خوشي پيدا ٿئي، چهرو کلي وڃي ۽ خوشيء ۾ مولا علي جو نعرو هڻي ته الا مؤمن اهو مؤمن آهي، پر جيڪڏهن علي جو نالو وٺ، چهري ۾ گهنڊ پئيس، مولا علي سان بغض، عداوت ۽ ڪينو هجيس، الا منافق، حضرت مولا علي سان بغض رکڻ وارو هميشه منافق ئي آ، هن ڪري ائين مٿي هٿ بلند ڪري سيدن جي موجودگي ۾ هيئن لکان سلام مولا علي کي ائين ڪريو نه نعره حيدري. ها هاڻي آئون هڪڙو جملو ڪرائيندس، ايڪو بند ڪيوس، هڪڙو آئون پنج ست جملا ڪرائيندس، اوهان کي هر جملي جي جواب ۾ علي چوڻو آ، ڇا چوڻو آ؟ علي. علي، مولا علي جو نالو ائين وٺڻو آ، انهن جا ٻچڙا به راضي ٿي وڃن ۽ هيء عيدگاهه قيامت جي ڏينهن گواهي ڏئي، سهڻا لواء الحمد جو جهنڊو اوهان وٽ آ، اڄ اسان تي مهرباني ڪيو. ائين مولا علي جو نالو هڻڻو آ. شان ڪرامت علي علي ائين هٿ مٿي بلند ڪري مڪمل طور تي، يار مولا علي جو ئي ته ذڪر اسان کي بلند ڪرڻو آ، ان کان وڌيڪ اسان کي ان کان وڏي ته ڪا سعادت ئي ناهي. هٿ مٿي. شان ڪرامت، ڪرامت به، استقامت به، محبت به، الفت به، هر جڳهه تي، هتي به، هتي به، اسان جو به، هنن جو به، توهان جو به، دنيا ۾ به، آخرت ۾ به، حشر ۾ به، هر مقام تي علي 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 علي. آئون هن حديث جو هن شعر جي اندر جملو ڪندس، لا يحبه الا مؤمن ولا يبغضه الا منافق واه واه لکان سلام توهان کي به لک سلام مولا علي سان ڇا جي واه جي توهان جي محبت واه اوهان اڄ ثبوت ڏنو ته سائين جيڪڏهن مولا علي جو نالو اچي وڃي ان عظيم هستي جو نالو اچي وڃي پوئتي هٽڻ وارا اسان ناهيون هيئن مڪمل طور تي مولا علي جي علم کي مولا علي جي نالي کي مولا علي جي مقام کي مولا علي جي هر جڳهه تي اهو ذڪر ڪرڻو آ ۽ علي علي ڪرڻو آ. لک سلام اوهان کي به. هن حديث جو مان آخر ۾ ترجمو شعر جي ذريعي ڪندس ته لا يحبه الا مؤمن ولا يبغضه الا منافق محبوبن ارشاد فرمايو مؤمن ئي محبت ڪري سگهي ٿو پر شعر ٻڌو رسالت ڪي زماني ۾ صحابه ڪي يه عادت ٿي. واه. رسالت ڪي زماني ۾ صحابه ڪي يه عادت ٿي منافق ڪو بغض علي سي پهچان ليتي ٿي. نعره حيدري. آخري نعرو اوهان مڪمل ئي هٿ ائين بلند هجن ۽ مولا علي جي محبت تصور به اوڏي وڃي. نعره حيدري. سبحان.